أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہا کہ اے عمر، جیڑھے رستے وچوں توں چل پوویں یا چلدا ودا ہوویں، اگر اوں رستے وچ شیطان وی موجود ہووے اور تیکوں ݙیکھ گھنے یا تیݙے پیریں دی آواز سݨ گھنے، اللہ تعالیٰ نے تیں عمر دی شان، تیݙا رعب اللہ نے اتنا بݨائے کہ شیطان وی رستہ تبدیل کر ݙیندے۔ اے اعزاز، اے عظمت، اے رعب اور اے دبدبہ اللہ تبارک و تعالیٰ نے حضرت عمر کوں نصیب کیتا ہا کہ شیطان وی، ابلیس وی، جیندی شرارت اور جیندے شر کیں پوری دنیا ݙردی ہے، او شیطان اپݨے شر اور اپݨی شرارت دے باوجود اگر ݙردے تے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کے ݙردے۔ اے اعزاز ہے، رعب ہے حضرت سیدنا عمر دا رضی اللہ عنہ۔ اور ایویں ہی نبی کریم علیہ السلام دی ایک ٻی حدیث مبارکہ ہے، آپ نے فرمائے، اللہ تبارک و تعالیٰ نے حق نازل کیتے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دی زبان تے، ان اللہ جعل الحق علی لسان عمر رضی اللہ عنہ، یعنی حضرت عمر رضی اللہ عنہ دی زبان دے ذریعے اللہ تبارک و تعالیٰ نے حق نازل فرمائے، یعنی قرآن نازل فرمائے۔ بے شمار آیات بینات قرآن پاک وچ موجود ہن، جنہیں آیات دی موافقت حضرت سیدنا عمر رضی اللہ عنہ نال بݨدی ہے۔ یعنی حضرت عمر دی زبان ہلی ہے، حرکت وچ آئی ہے، انہاں رائے ݙتی ہے، انہاں اپݨی زبان کھولی ہے۔ اللہ تبارک و تعالیٰ کوں حضرت عمر دی زبان وچوں نکھتا ہویا مشورہ رب کوں پسند آئے۔ رب نے حضرت عمر دی زبان کوں حق بݨا کے قرآن نازل کر ݙتے، اوکوں شریعت بݨا ݙتے۔ اے اعزاز حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کوں حاصل ہے۔ کتنی وݙی عظمت ہے کہ حضرت عمر رائے ݙیون اور اللہ تعالیٰ حضرت عمر دی رائے کوں شریعت بݨاوے، حضرت عمر مشورہ ݙیوے اور حضرت عمر دے مشورے کوں اللہ تعالیٰ قرآن بݨاوے۔ جیویں کہ حضرت عمر نے مشورہ ݙتا ہا کہ مقام ابراہیم دے نال ݙو رکعتاں ہووݨیاں چاہیدن۔ قرآن پاک وچ اللہ نے نازل کر ݙتا، واتخذوا من مقام ابراہیم مصلیٰ۔ ایں انداز دیاں ڈھیر ساریاں آیتاں ہن جیڑھیاں حضرت سیدنا عمر دی رائے نال اللہ نے نازل فرمائن۔ اور ایویں اساں جیڑھا ہے اذان اچ الصلاۃ خیر من النوم پڑھدے ہیں، فجر دی اذان اچ، اے مشورہ حضرت سیدنا عمر دا ہا۔ اور اوں مشورے کوں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے شریعت بݨایا۔ اللہ نے قرآن پاک اچ نبی کوں حکم ݙتا، ول آپ نے تصدیق فرما کے جاری کیتا۔ اور تریجھی بات، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دے حوالے نال نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، لو کان بعدی نبی لکان عمر، اگر میݙے بعد کوئی نبی ہوندا، اگر میݙے بعد کوئی نبی ہوندا تاں او حضرت سیدنا عمر ہوون ہا۔ یعنی میݙے بعد کوئی نبی کائنی، میݙے بعد اگر نبی ہوندا تاں اللہ تعالیٰ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کوں نبوت دا تاج پواوے ہا۔ یعنی او خصائص، او عادات، او صفات، او خوبیاں حضرت عمر اچ موجود ہن جیڑھیاں ہک نبی اچ ہوندن۔ یعنی حضرت عمر رضی اللہ عنہ نبوت دے قابل اور لائق وی بݨ سڳدے ہن اگر نبوت دا سلسلہ جاری رہندا۔ چونکہ نبوت دا سلسلہ بند ہو ڳئے، ہݨ نبوت بند ہے، میں آخری نبی ہاں، میں خاتم النبیین ہاں۔ اگر بالفرض محال اللہ رب کائنات نے میݙے بعد کہیں کوں نبی بݨاوݨا ہووے ہا تاں او حضرت عمر ہن۔ میں تہاݙے سامݨے ترائے حدیثاں رکھیاں میں، خطبے اچ، تمہید اچ، ابتدا اچ، شروع اچ۔ میں امید کریندا کھڑاں کہ تساں احباب میݙی ہک ہک بات توجہ نال، دھیان نال سݨدے پئے ہوسو اور سمجھدے پئے ہوسو۔ نبی کریم علیہ السلام نے پہلی بات فرمائی ہے کہ حضرت سیدنا عمر کوں ݙیکھ کے شیطان بھڄ ویندے۔ آپ نے ݙوجھی بات فرمائی ہے کہ رب نے حضرت عمر دی زبان تے حق جاری کیتے، اور آپ نے تریجھی بات فرمائی ہے کہ میݙے بعد اگر کوئی نبی ہووے ہا تے حضرت عمر ہوون ہا۔ تساں آپ دیاں اے ترائے باتاں تھوڑا جیہاں ہک میزان اچ رکھو، ترکڑی اچ رکھو، ترازو اچ رکھو، انہیں کوں تولو۔ کتنیاں وݙیاں باتاں ہن۔ یعنی ایں سمجھو، میݙے بعد نبی عمر، اگر اللہ نبوت ݙیوے ہا تاں، اللہ نے حق جاری کیتے حضرت عمر دی زبان۔ شیطان وی ݙردے تے حضرت عمر کیں۔ شیطان ݙر ڳیا، اللہ نے حق جاری کر ݙتا حضرت عمر دی زبان تے۔ اور اگر نبوت ہوندی تے نبی سئیں دے بعد حضرت عمر نبی ہوندے۔ اتنا وݙا اعزاز، اتنی وݙی عظمت، اتنی وݙی فضیلت، اتنا وݙا رعب، اتنا وݙا دبدبہ کہ شیطان وی نس ونڄے۔ اتنی وݙی عظمت کہ اللہ وی حضرت عمر دی رائے کوں قرآن چا بݨاوے۔ اتنی وݙی خوبی، اتنا وݙیاں صفتاں کہ اللہ دے نبی فرماون، میݙے بعد اگر نبی ہوندا تے عمر ہوندا۔ آخر ایندی وجہ کیا ہے؟ آخر ایندی وجہ کیا ہے؟ میݙے بعد نبی ہوندا تے عمر ہوندا، وجہ کیا ہے؟ کیا وجہ ہے؟ کیا ٻئے صحابہ کرام کائنا ہن؟ آخر حضرت عمر کوں نامینیٹ کیوں کیتا ڳئے؟ شیطان وی عمر دا رستہ چھوڑ ویندے۔ کیا ٻئے صحابہ کرام کائنا ہن؟ کیا ٻنہیں اچ ایمان کائنا ہا؟ حضرت عمر رضی اللہ عنہ کوں ݙیکھ کے ہی شیطان کیوں بھڄدے؟ اللہ تعالیٰ نے حضرت عمر دی زبان تے حق جاری کیتے۔ کیا ٻئے صحابہ کائنا ہن؟ کیا او رائے کائنا ݙیندے ہن؟ حضرت عمر دی رائے کوں اللہ قرآن کیوں بݨائے؟ اے ترائے باتیں دا ہکو سوال ہے جیڑھا میں تہاݙے سامݨے کیتے۔ وجہ کیا ہے شیطان دے بھڄݨ دی؟ وجہ کیا ہے رب دے عمر دی زبان تے حق جاری کرݨ دی؟ وجہ کیا ہے؟ اگر نبوت چلدی ہوندی تے حضرت عمر نبی بݨ سڳدے ہن، وجہ کیا ہے؟ اور چوتھی بات، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ساری رات رو کے دعا کیتی ہے۔ دعا کیتیاں نے۔ ساری زندگی اچ نبی پاک نے اگر کہیں دے ایمان دی دعا کیتی ہے تے او حضرت عمر ہن۔ یعنی کیجری وݙی بات ہے، اللهم أيد الإسلام بعمر بن الخطاب أو بعمرو بن هشام، اے اللہ ہشام دے بیٹے عمرو کوں یا ہدایت ݙے یا خطاب دے بیٹے عمر کوں ہدایت ݙے۔ یعنی حیرانگی دی بات ہے، اللہ دے نبی نے حضرت سیدنا عمر کوں اللہ کے منگے۔ کیا وجہ ہے؟ ٻئے لوگ وی تے ہن، صدیق کوں اللہ نے نہیں منگیا، اللہ دے نبی نے نہیں منگیا، اللہ نے آپ ݙتے۔ باقی لوگیں کوں اللہ تعالیٰ نے آپ ݙتے۔ سارے مرید بݨ کے ہن، غلام بݨ کے ہن۔ حضرت عمر اگرچہ مرید بݨ کے ہے، لیکن نال مراد بݨ کے وی ہے۔ آپ دی مراد، آپ دی تمنا، آپ دی دعا۔ آخر کیا وجہ ہے؟ چار باتاں تہاݙے سامݨے میں تمہید اچ رکھن، چار باتاں۔ انہیں چاریں دا میں تہاکوں جواب ݙیوݨے اڄ دے جمعے اچ۔ انہیں چاریں باتیں دا جواب۔ حضرت عمر نبی دے بعد نبی ہوون ہا، حالانکہ نبوت بند ہے، آخر کیوں ہوون ہا؟ شیطان عمر دا رستہ ݙیکھ کے بھڄ ویندے، آخر کیوں؟ اللہ نے عمر دی زبان تے حق جاری کیتے، آخر کیوں؟ حضرت عمر دے ایمان دی دعا نبی پاک نے ساری رات رو کے اللہ کے منگی ہے، آخر کیوں؟ ایماندار تاں ٻئے وی ہن۔ اے اعزاز حضرت عمر کوں کیوں ہے؟ اور تہاکوں پتہ ہے، نبی سئیں دے سسر ہووݨ دا اعزاز، حضرت علی دے داماد ہووݨ دا اعزاز، 22 لکھ مربع میل دی حکومت اسلامی کرݨ دا اعزاز، اور حتیٰ کہ اڄ دے انگریزیں، سائنسدانیں، مؤرخین نے اپݨے تصنیفیں اور کتابیں اچ اے بات لکھݨ تے مجبور ہو ڳئے کہ عمر بن خطاب دی زندگی اگر مزید کجھ عرصہ باقی رہندی، زمین تے، دنیا تے کفر دا، شرک دا خاتمہ تھی ونڄے ہا۔ وجہ؟ میں تہاݙے سامݨے سوالیہ انداز پیش کرݨ دا کھڑا، جواب ضرور ݙیساں، لیکن تساں وی سوچو، آخر ایندا کیا جواب ہے؟ اڄ دے انگریز نے اے بات منی ہے، حضرت عمر مزید زندہ رہندے، کفر نہ بچے ہا۔ شیطان کے پچھا نے، تیری عمر کیا ہے؟ اوں آکھیا، میرے سامݨے عمر دا ناں نہ گھدا کرو۔ آخر وجہ کیا ہے؟ صحابہ کرام تاں ٻئے وی ہن، سارے جلیل القدر ہن، سارے عظمت آلے ہن، سارے عزت آلے ہن۔ صحابی کوئی ہووے جیڑھا نبی پاک کوں ایمان دی حالت اچ ݙیکھے، ایمان دی حالت اچ ݙیکھے اور ساری زندگی ہوں حالت اچ گزارے اور اوندی وفات وی ایمان دی حالت اچ تھیوے، اللہ اوندے اتے جنت واجب کر ݙیندے۔ صحابی دا اعزاز ہے، ٻہوں وݙی ڳالھ ہے، لیکن اے وکھرا اعزاز ہے حضرت عمر دے بارے۔ آخر کیوں؟ میں تہاکوں کیوں دا جواب ݙے کے اپݨی بات ختم کریساں۔ حضرات، جیڑھی بات میکوں سمجھ آئی ہے نا، او تہاکوں سمجھاوݨ ضروری سمجھداں۔ تساں اگر جاڳ کے ٻہو تے تھوڑا جیہاں ذہن اچ بات رکھو تے تہاکوں جمعے دا ثواب لبھسی۔ جے تساں آ کے اتھاں نندر کیتی، ول جمعے دا ثواب مشکل ہے، البتہ ݙو رکعتیں دا ثواب ملسی جیڑھیاں جماعت نال پڑھسو۔ اے جیڑھا خطبہ ہے، ایندا ثواب اوں ویلے ملدے جیڑھا ویلے بندہ ایکوں توجہ نال سݨے۔ ایویں آ کے کہیں کوں ٻلہا ݙیو تے اوکوں آکھو عیش کر، تے او توجہ نہ کرے، اوکوں کوئی ثواب نہیں ملدا۔ اے آخر وجہ کیا ہے انہیں چار باتیں دی؟ میں اپݨا دعویٰ ولا دہرینداں، اگر کہیں دی سمجھ اچ نہیں آیا۔ اے اعزاز ہے کہ شیطان رستہ ݙیکھ کے بھڄ ویندے۔ سوال ہے کیوں؟ ڳالھ اے ہے، میݙے بعد اگر نبی ہوندا تے عمر ہوندا۔ کیوں بھئی؟ ٻئے صحابہ کرام کائنا ہن؟ سوال اے ہے، اللہ پاک نے حق جاری کیتے عمر دی زبان تے۔ کیوں بھئی؟ وجہ کیا ہے؟ اور حضرت عمر کوں اللہ دے نبی نے اللہ کے منگے، دعا کیتی ہے، ایندی وجہ کیا ہے؟ انہیں ساریاں باتیں دا جواب میں اپݨے بزرگیں کوں ݙینا، میں اپݨے بھراویں کوں ݙینا۔ جیڑھا جواب میݙی سمجھ اچ ہے، او اے ہے کہ حضرت سیدنا عمر دی ساری زندگی پڑھو، حضرت عمر دی سیرت پڑھو، حضرت عمر دی سوچ پڑھو، حضرت عمر دا مزاج پڑھو، حضرت عمر the mind پڑھو۔ انہیں ساریاں باتیں دا جواب اے ہے، جیڑھی شے میکوں سمجھ آئی ہے۔ تہاݙی مرضی، تساں اتفاق کرو یا اختلاف، اختلاف رائے دا وی حق رکھدے ہو۔ میں منواوݨ نہیں چاہندا، میں اپݨی محبت دا اظہار کرݨا چاہندا کہ رب نے اتنا وݙا اعزاز ݙتے۔ کیوں؟ کیونکہ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دے ایمان اچ غیرت ٻہوں زیادہ ہئی۔ حضرت عمر دے ایمان اچ غیرت بڑی ہئی۔ عمر دے ایمان دی غیرت دا کوئی تول نہیں، کوئی وزن نہیں۔ حضرت عمر دے ایمان اچ غیرت بڑی ہئی۔ سارے صحابہ غیرت مند ہن، کہیں صحابی دی غیرت اچ کمی کائنا ہئی۔ میں باقی صحابیاں دی غیرت ایمان دا انکار نہیں پیا کریندا، یاد رکھائے۔ صدیق اکبر دی غیرت، ماشاءاللہ، سبحان اللہ۔ حضرت عثمان دی ایمانی غیرت، ماشاءاللہ، کیا بات ہے۔ حضرت علی دی غیرت ایمانی، حضرت معاویہ رضی اللہ عنہ دی غیرت ایمانی، صحابہ کرام سعد، سعید، طلحہ، زبیر، حضرت عبداللہ، حضرت عبدالرحمن، انہیں دی جیڑھی غیرت ایمانی ہئی، سارے صحابہ دی، بدری صحابہ دی، او اپݨی مثال آپ ہئی۔ لیکن سب توں زیادہ، سب توں زیادہ ودھ کے اگر کوئی ایمان اچ غیرت رکھدا ہا تے او حضرت عمر ہا۔ سیدنا عمر دی غیرت ایمانی دی مثال ہی بڑی عجیب ہے۔ اگرچہ سارے ہن، سارے ہن، کوئی ایشو کائنی۔ نبی کریم علیہ السلام فرمائے، میݙی امت دا مہربان بندہ ݙیکھݨے وے نا، او ابو بکر صدیق کوں چا ݙیکھو۔ اور آپ نے فرمایا، میݙی امت دا ایمان دے معاملے چ سخت بندہ ݙیکھݨے وے، او حضرت عمر چا ݙیکھو۔ بڑی غیرت ہئی۔ ساݙے اچ غیرت کائنی، ساݙے اچ ایمان ہے، ایمانی غیرت کائنی۔ یعنی بغیر وصلیں، ٹماٹریں، گھیو دے ساݙا سالن بݨیا ہویا ہے۔ ساݙا ایمان ہے لیکن بغیر غیرت دے۔ ساݙے اچ ایمان ہے، اللہ کوں منیندے ہیں، قرآن کوں منیندے ہیں، اللہ دے رسول کوں وی منیندے ہیں، آخرت کوں وی منیندے ہیں، لیکن ایمانی غیرت حضرت عمر آلی کائنی۔ صحابہ سارے غیرت مند ہن، ہر صحابی غیرت مند ہا، لیکن حضرت عمر دی غیرت پہلی دلیل، حضرت عمر دی غیرت پہلی دلیل۔ جیڑھے ویلے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے دعا فرمائی ہئی حضرت سیدنا عمر بن خطاب دے اسلام دے بارے، ایمان دے بارے، اللہ پاک کے دعا کیتیاں نے۔ رات گزر ڳئی ہئی، سویرے the time ہوئے، اللہ تبارک و تعالیٰ نے بشارت سݨا ݙتی، اے میرے نبی، اڄ عمر بن خطاب تہاݙے قدمیں دے اندر غلام بݨ کے آندے پئن، تہاݙی دعا دا نتیجہ نکلدا پئے۔ میں اللہ کریم نے تہاݙی دعا قبول فرمائی ہے۔ حضرت سیدنا عمر آئے اور آ کر کے اسلام قبول کیتا۔ تفصیل اچ نمی ونڄݨا چاہندا۔ آئے، کلمہ پڑھیا، اسلام قبول کیتا، آ کے ٻہہ ڳئن صحابہ کرام دے وچ۔ اللہ دے پاک پیغمبر اللہ دا شکر ادا پئے کریندن۔ غیرت ایمانی دی پہلی دلیل ݙیوݨ لڳاں۔ حضرت نبی کریم علیہ السلام نے فرمائے، عمر، میں اللہ دا شکر ادا کرݨا چاہناں تے میرے نال ڄل۔ میں اتھائیں سائیڈ تے نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے، نفل پڑھ کے اللہ دا شکر ادا کریندے ہیں۔ حضرت سیدنا عمر دی غیرت ایمانی ہے۔ حضرت عمر آہدن، سوہݨا، کتھاں پڑھدے ہو؟ آپ نے فرمایا، اتھائیں دار ارقم وچ پڑھدے ہیں، ٻاہر تے آوݨ کوئی نہیں ݙیندا، بیت اللہ دے وچ کوئی وڑݨ نہیں ݙیندا۔ دل تے وݙا آہدے بیت اللہ دے وچ نماز پڑھاں، لیکن اجازت کوئی نہیں ݙیندا۔ غیرت ایمانی حضرت عمر دی کمال ہئی۔ آہدن، اللہ دے پاک نبی، میݙی غیرت دا تقاضا ہے، میں ایمان وی گھن آواں تے نفلیں اساں گھر وچ پڑھوں، تے میں عمر دے ایمان دا کیا فائدہ ہے؟ اساں تے کمپرومائز کر ویندے ہیں۔ ٹھیک ہے سئیں، صحیح فرمیندے پیو، حکمت دا تقاضا ہے، چلو اچھی ڳالھ ہے، میں بھڑاند نہ تھی پووے، اتھائیں ٹھیک ہے۔ اے عمر اچ غیرت ہے۔ نہ سئیں نہ۔ اتھاں ہوندن نا، کئی ایں طبیعت دے وی لوگ ہوندن، تساں ڄاݨدے ہوسو۔ کئی ہوندن جیڑھے بالکل شودے، کئی ہوندن بڑی غیرت رکھدن، کہیں نہ سئیں، او نفع نقصان کوئی نہیں ݙیہدے۔ حضرت سیدنا عمر آہدن، کہیں نہ سوہݨا، نماز آپاں بیت اللہ اچ پڑھݨی ہے۔ آپ نے فرمایا، عمر، انہیں تے آوݨ کائنی ݙیوݨا۔ سبحان اللہ، غیرت۔ حضرت عمر آہدن، سوہݨیو، ڄلو میں نال ڄلداں، ݙیہدے ہیں کیڑھا بندہ میرے سامݨے آندے، میں تلوار نیام وچوں کڈھساں، تساں تلوار نہ پئے کڈھائے۔ حضرت سیدنا عمر دی غیرت دا نتیجہ، سب توں پہلے بیت اللہ دے دروازے کھل ڳئے۔ بیت اللہ دے وچ اللہ دے پاک پیغمبر دی نماز پئی تھیندی ہئی تے اللہ اکبر دیاں آوازاں بلند پیاں تھیاں۔ اے حضرت عمر دی غیرت دا نتیجہ، غیرت دا نتیجہ، غیرت دا نتیجہ۔ دلیر ہا حضرت عمر، غیرت مند ہا حضرت عمر، جرأت مند ہا حضرت عمر، بہادر ہا حضرت عمر۔ اللہ پاک نے فرمائے، ساری کائنات اچ میں بڑے بڑے لوگیں کوں عزت ݙتی ہے، بڑے بڑے لوگیں کوں ایمان عطا کیتے میں، لیکن حضرت عمر دی غیرت اپݨی مثال آپ ہئی۔ دلیری، بہادری، غیرت۔ او ہیں واسطے شاید نبی سئیں فرمایا ہووے، تیرے کے شیطان ہی ٹرکدے۔ ایندا مطلب ہے شیطان غیرت مند بندے کے ٹرکدے۔ کیا خیال ہے؟ شیطان کیندے کے ݙردے بھائی؟ غیرت مند بندے کے ݙردے۔ اے جیڑھا کمپرومائز کریندے ہو نا ہر جا تے، تے منہ سٹ ٻیٹھا، تے سر سٹ ٻیٹھا، تے سر نوا ٻیٹھا، تے چپ کر ٻیٹھا، تے چپ کر کے گونگا میاں بݨ ٻیٹھا۔ مولوی صاحبا کیا کروں، ہݨ منیندا جو کوئی نہیں۔ اینجھیں کے شیطان نہیں ݙردا۔ اینجھیں دے اتے شیطان ہتھوں حملہ کریندے، حاوی تھیندے۔ او تے آہدے میرا شکار ہتھوں سوکھا ہتھیں آسی۔ کیا خیال ہے؟ غیرت ایمانی، غیرت ایمانی۔ کیوں بھئی انہیں لوکاں نے ساݙے قرآن کوں جلائے عید آلی وار؟ میں نہیں برداشت کریندا۔ ساݙے وچ تے ایہو جی غیرت آئی کائنی۔ ساݙے وچ تاں، اوئے کیوں بھئی؟ خبردار، حرام کیوں کھاواں میں؟ حلال کھاوݨا چاہیے۔ کݙاہیں غیرت نہیں، حرام وچ تے چس وݙی ہے، ݙند ہی پٹیندے ہیں، کھلدے ہیں، آہدے مولوی صاحب، کھا تے ݙیکھ حرام، وݙی چس ہے۔ ایمان اپݨی جا تے غیرت دے جنازے نکل ڳئے۔ ساݙے گھر دی عزت دا مسئلہ ہووے، غیرت کائنی رہی ساݙے اچ۔ پیو ماں دے ادب دا مسئلہ ہووے، غیرت کائنی رہی ساݙے اچ۔ اللہ دے حضرت عمر کوں میں کیوں عزت ݙتی؟ شیطان ٹرکدا ہا۔ میں اتنا اعلان کروائے، میرے نبی دے بعد نبی بݨنا ہووے، عمر بݨیا۔ کیوں؟ اللہ دے حضرت عمر دے ایمان اچ غیرت بڑی ہئی۔ ڄلو سئیں ڄلو، نماز سئیں ڄل پڑھدے ہیں۔ ݙیہدے ہیں کون آندے؟ ݙیہدے ہیں کون آندے؟ غیرت ہے یا نہیں؟ ٻولو ذرا، کیا خیال ہے؟ ہے نا؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ ایمان دے معاملے چ بڑے غیرت مند ہن۔ ساݙے اندر غیرت دا ناں کائنی۔ آ تیکوں ݙوجھی دلیل ݙیواں، وقت ساتھ نہیں پیا ݙیندا، باتاں ڈھیر ہن۔ حضرت سیدنا عمر دی غیرت دا اندازہ لا۔ جیڑھے ویلے جنگ بدر دے قیدی اللہ دے پاک پیغمبر دی قید اچ ہن، جنگ بدر تھیوݨ دے بعد قیدیاں دے بارے رائے پئی تھیندی ہے، مشورہ پیا تھیندا۔ حضرت نبی کریم علیہ السلام نے فرمایا، قیدیاں دے بارے کیا کرنا چاہیدا ہے؟ حضرت ابوبکر صدیق آہدن، فدیہ گھن کے چھوڑ ݙتا ونڄے۔ سارے صحابہ دی اپݨی رائے آئی۔ ہاں بھئی عمر، تیری کیا رائے ہے؟ عمر دی غیرت دا اندازہ لاؤ، حضرت عمر دی ایمانی غیرت دا اندازہ لاؤ۔ حضرت عمر کلھا جیڑھا سارے صحابہ کرام دے وچوں آہدا کھڑا، سارے صحابہ غیرت مند ہن، لیکن عمر دی غیرت ذرا وکھری ہئی۔ حضرت عمر آکھݨ لڳے، اللہ دے پاک پیغمبر، ایویں کرو، جیڑھے قیدیاں دے وچ میݙے رشتہ دار ہن۔ ساݙے وچ تاں ارتھ وی کائنی ایہو جی غیرت دا، کرنٹ تاں پریں دی ڳالھ ہے، ارتھ وی کائنی۔ ساݙا سارا رلوڑ ملوڑ کھاتا ہے، بس ڳاہ جتا کھڑا ہے، کٹی آؤ۔ نہ اے پہچاݨ ہے بھئی اے صحابہ دا دشمن ہے، نہ اے پہچاݨ ہے بھئی اے رب دا دشمن ہے، نہ اے پہچاݨ ہے بھئی اے رب دے رسول دا دشمن ہے۔ کوئی بدعتی ہے تے ساݙا بغل گیر ہے، کوئی مشرک ہے تے ساݙا سہارا ہے، کوئی صحابہ دا دشمن ہے تے ساݙا یار ہے۔ اوئے میاں آہدے کیا کروں، سیاست جو تھئی، وت آوݨا ونڄݨا تاں تھیا۔ ساݙے وچ تاں غیرت دا ہک اے ذرہ ہی کائنی، جیڑھا اے روشن دان اچوں نکلدے سجھ طلوع تھیوݨ دے ٹائم۔ اونویں وت ݙیکھ ساکوں، زمین والے معاملے ساݙی غیرت ݙیکھ، پلاٹ والے معاملے، آہدے لڳ میݙا ہے تاں گھنسیں توں، گھن ݙکھال، اتھاں وݙی غیرت ہے۔ لڳ میݙا ہے تاں گھنیں توں، گاݙی میݙی ہے تائیں ہتھ کیوں لائے؟ یعنی ساکوں دنیا دے معاملے اچ بڑی غیرت ہے، جیڑھی غیرت رکھݨ ناجائز ہے۔ غیرت رکھݨی ہئی تاں ایمان اچ رکھݨی ہئی، جیڑھی جائز وی ہئی، ثواب وی ہا۔ اللہ آہدے ایمانی غیرت اگر ہووے حضرت عمر دی طرح، تے میں اللہ پاک عزت دے تاج پوا رہندا رہواں۔ اساں بس ایویں پئے ٹھس مس۔ اساں سئیں مسلمان ہیں، نماز دل آکھیا پڑھ گھدی نہ تے چھٹی، قرآن دل آکھیا پڑھ گھدا نہ تے چھٹی۔ ہیں کون؟ مومن ہیں بھائی، ایماندار ہیں۔ کوئی اللہ دی ڳالھ سمجھ آ ڳئی تاں من گھدی، ٹھیک، نہ تے چھٹی۔ ایکوں ایمان نہیں آہدے۔ ایمان وی ہووے تے نال ایمان اچ غیرت وی ہووے۔ یا تاں بندہ ایمان قبول نہ کرے۔ ماشاءاللہ علاقے دی قل خوانی تاں کوئی نہیں چھٹدی، کوئی چھٹدی ہے؟ غیرت ہے نا ساݙی۔ پکے پئے ہوون ساݙے گھر چاول تے کھا ونڄن ٻئے، ساݙی غیرت برداشت نہیں کریندی مولوی صاحب۔ ہاں، ٻوٹیاں ونڄن چنڳیاں بھلیاں۔ ہک بندہ میں کوٹوال تے جمعہ پڑھیندا ہمی، ہک ساتھی ساݙا آندا ہے، 10، 12 سال پہلے دی ڳالھ ہے۔ جماعتیاں ساتھیاں کہ بھئی یہ قل بھگتیندے، ایکوں سمجھاؤ۔ میں اوکوں آکھیا، اوں آکھے میݙی ڳالھ سݨ حافظا، انج تھی ذرا۔ میں آکھیا جی۔ آکھیا سئیں اکا مر سڳداں، اے نہیں وی چھٹدا۔ ہاں، تیݙی مرضی رنج تھیویں بھرا۔ میں آکھیا کیوں؟ آکھیا سئیں یار ایویں جگ گلاس بھری کھڑے ہوندن تے تھال ٻوٹیاں دے چاتی کھڑے ہوندن۔ اتنی خدمت دنیا دے کہیں فنکشن which نہیں تھیندی جیڑھی اتھاں تھیندی ہے۔ میں آکھیا چا چساں وے میاں، تیں کنے کائیں پچھݨا ہے۔ غیرت ہے نا ہک۔ ٻوٹیاں پکن ساݙے گھر تے کھا ونڄے ٻیا، غیرت نہیں جو آندی؟ کیا خیال ہے؟ واہ وے تیݙی غیرت کوں سلام ہے۔ عمر آلی کار غیرت پیدا کروں تے اللہ دی قسم ہے ساکوں عزت دے تاج پوا ݙیسی۔ کیا خیال ہے؟ اوئے کوئی انگے لنگوٹھے دا فرق کرے، کیا کرو؟ اسلام قبول کیتی ودے ہو، ایمان منی ودے ہو، مشرک وی تہاݙا یار تے بدعتی وی تہاݙا یار تے رافضی وی تہاݙا یار ہے۔ اوئے کجھ فرق رکھیا کرو، غیرت ایمانی دا مظاہرہ کیتا کرو۔ میں بڑا تجربہ کیتے اور میکوں جیڑھی ڳالھ سمجھ آئی ہے، نمازی او ہوندے جیندے ایمان اچ غیرت ہووے، حلال او کھاندے جیندے ایمان اچ غیرت ہووے، لوکیں دا حق او ݙیندے جیندے ایمان اچ غیرت ہووے۔ ہووے غیرت مند تے لوکیں دے حق کھادی ودا ہووے، اے نہیں سمجھ آندی ڳالھ۔ جیڑھا حق کھادی ودا ہوسی، اوندے اچ غیرت کائنا ہوسی۔ حضرت سیدنا عمر آہدن، اللہ دے نبی، میݙے رشتے دار میݙے حوالے کر ݙیو۔ آپ نے فرمایا، اچھا، ول کیا کریندیں توں؟ گھر گھن ویسیں؟ انہیں کوں گھر پچا آسیں؟ حضرت سیدنا عمر دی غیرت للکار پئی ہے۔ اللہ عرش تے نظراں پاتی پیا ہئی، صحابہ کرام دا مجمع لڳا ہویا۔ حضرت سیدنا عمر اٹھی کھڑن، آہدن، اللہ دے نبی، رشتے دار میݙے، میݙے حوالے کر ݙیو، میں اتھائیں تہاݙے سامݨے اپݨے رشتے داریں کوں قتل کر ݙینداں، میکوں رشتے داریں دی کوئی فکر نہیں۔ ساری کائنات دے کافریں کوں پتہ لڳے، عمر دے دل اچ غیرت ہے تے ایمان دی ہے، اللہ پاک دا پیار ہے، اللہ دے رسول دا پیار ہے۔ اللہ دے پاک نبی، میکوں رشتے دار پیارے نہیں، میں جنہاں کوں قتل کریساں انہیں دے ولی وارثیں دا وی میں ذمہ دار ہاں۔ تہاݙی کوئی بات نہ کریساں، میں ڄاݨاں تے میݙے رشتے دار ڄاݨن۔ میں عمر دی غیرت آہدی ہے، جیڑھا توحید دا دشمن ہے، میں عمر کوں ذبح کر ݙیواں۔ میݙی غیرت آہدی ہے، جیڑھا تہاݙا دشمن ہے، میں ایکوں ذبح کر ݙیواں۔ میݙی غیرت آہدی ہے، جیڑھا مسلمانیں کوں قتل تے شہید ودے کریندے ہن، انہاں دا زمین تے رہݨ دا کوئی حق نہیں۔ اللہ دے پاک نبی فرمایا، عمر اوکھا مشورہ ݙتئی، سخت مشورہ ݙتئی۔ آپ نے فدیے آلا فیصلہ چا کیتا، فدیہ گھن کے قیدی چھوڑ ݙتے۔ مسلم شریف دی روایت ہے۔ اڳلا ݙینہہ حضرت سیدنا عمر آئے، ݙٹھے نے نبی سئیں روندے ٻیٹھے ہن۔ مسلم نال حضرت صدیق اکبر وی روندے ٻیٹھے ہن۔ قیدی رہا تھی ڳئے، فدیہ وی قبول ہو ڳئے۔ حضرت سیدنا عمر آہدن، اللہ دے نبی خیر تے ہے؟ آپ نے فرمایا، عمر، جیڑھی رائے تیں کل کچاری اچ ݙتی ہئی، ہݨے ہݨے جبریل قرآن دی آیت چا کے آئے، عرش والا رب آہدے، اے میرا سوہݨا، میں اللہ دی وی عرش تے رائے اوہا ہئی، جیڑھی فرش تے حضرت عمر دی رائے ہئی۔ ما کان لنبی ان یکون لہ أسریٰ حتی یثخن فی الارض۔ اے میرا پیغمبر، عمر جیویں اپݨی غیرت دا اظہار پیا کرے ہا، اگر ایویں تھی ونڄے ہا تے کفر واسطے سر کوئی نہ چاوے ہا۔ جیویں عمر پیا آہدا، ساݙا وی عرش تے ایہا رائے ہئی، عمر دے فیصلے تے عمل چا کرو ہا، کفر باقی نہ راہوے ہا۔ اللہ پاک فرمیندے، حضرت عمر اچ ایمان دی غیرت ہئی، جیندی وجہ توں اللہ نے عزت عطا فرمائی ہئی۔ اے ݙرݨ شرݨ کائنا ہا۔ ساکوں کوئی بندہ تعاون کرے نا، ہووے سود خور، تے اساں کݙاہیں سود دے خلاف لفظ ہی نہیں ٻولیا۔ ساݙا تعاون نہ بند تھی ونڄے۔ غیرت ہے، اے غیرت ہے، اے ہئی غیرت۔ میݙے رشتہ دار میݙے حوالے کرو۔ حضرت عمر وی رو پئے، آہدن، اللہ دے نبی، ایندے اچ میݙا کیا کمال ہے، تے میݙے اللہ دا کمال ہے۔ آپ نے فرمایا، عمر، اے اللہ دی رحمت تھئی ہے، اللہ پاک نے قرآن دی آیت نازل کر ݙتی ہے، لیکن جیڑھی تیری رائے ہئی غیرت آلی، عرش تے رب کوں وی اوہا رائے پسند ہے۔ غیرت حضرت عمر دی۔ ݙو دلیلاں ݙے چکاں، ساݙے اچ تے غیرت دا ناں کائنی نا۔ ایماندار ہیں، غیرت دا ناں کائنی۔ حضرت عمر آلی دلیری، حضرت عمر آلا عدل، حضرت عمر آلی بہادری، حضرت عمر آلا تقویٰ، حضرت عمر آلی نماز، غیرت ہے ساݙے اچ کوئی نہ۔ تریجھی دلیل سݨ ذرا، اللہ پاک نے کیوں عزت ݙتی ہے؟ شیطان ݙیکھ کے کیوں بھڄ ویندے؟ آکھو عمر غیرت مند ہا۔ سارے جواب ݙیو۔ اے لفظ غیرت مند ٻولو چا، میں ٻلویندا کائنی رہندا جمعے اچ، لیکن میݙی ڳالھ دا جواب ݙے سڳدے ہو، آپس اچ نیوے ٻول سڳدے۔ سارے جو لفظ ٻولیسو نا، مسجد گونج ونڄے۔ آکھو سیدنا حضرت عمر غیرت مند ہن۔ کیا ہن؟ غیرت مند ہن۔ ساکوں حضرت عمر نے غیرت سمجھائی ہے۔ اکا بکھا مردا مر ونڄاں، غیرت نہیں چھوڑنی۔ کوئی بندہ رشتہ ݙیوے نہ ݙیوے، غیرت نہیں چھوڑنی۔ کوئی بندہ سلام کرے نہ کرے، غیرت نہیں چھوڑنی۔ پیسے دی خاطر، ٹکر دی خاطر، رشتے دی خاطر، دکان دی خاطر، کرائے دی خاطر میں اپݨی غیرت کولوں ہتھ دھو ٻاہواں، ایکوں ایمان نہیں آہدے۔ غیرت پیدا کرݨی ہے حضرت عمر ورگی۔ ہݨ جیڑھی میں ڳالھ کرݨ لڳاں، ایکوں غور نال سݨائے، تھوڑا جیہا غور نال۔ جیڑھے ویلے حضرت سیدہ اماں جان، سݨدے ٻیٹھے ہو؟ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا تے الزام لڳا ہئی۔ میرے کولوں اللہ دی قسم ہے الفاظ کائنی، نہ میرے کنے حوصلہ ہے۔ میں عمر دی غیرت ہی سوچی ہے، واللہ ہر واقعے اچ انہاں دی غیرت۔ نبی سئیں ایویں ٻیٹھن تھئے، اللہ دے نبی صحابہ، ݙیکھ میݙو ذرا تے ایویں کنے نال غور نال۔ صحابہ کرام کوں میرے نبی آہدے ٻیٹھن، تہاݙا عائشہ دے بارے کیا خیال ہے؟ لوک جیوݨ نہیں ݙیندے، لوک جیوݨ نہیں ݙیندے، عائشہ دے بارے کیا خیال ہے؟ ہک بندہ ایویں مجمعے وچوں آواز آئی ہے، آکھݨ لڳے، اللہ دے نبی، عائشہ کوں طلاق ݙے ݙیو، تہاݙے واسطے بیویاں دی کمی کائنی، عورتاں ٻیاں ڈھیر ہن، ضروری تاں نہیں، ٹینشن پئے گھندے ہو، ہک نہ سہی، کئی سہی، حضرت عائشہ کوں طلاق ݙے ݙیو، معاملہ ختم تھیا ویسی۔ بس ایہا آواز آوݨ دی دیر ہئی، اللہ دے نبی ول ول ٻیٹھے آہدے ہن جو عائشہ دے بارے کیا خیال ہے، عائشہ دے بارے کیا خیال ہے؟ اللہ دے پاک نبی سر تلے سٹی ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن۔ کݙاہوں کوئی حوصلے دی ڳالھ کائنا پئی آندی ہئی۔ تھوڑی دیر دے بعد خطاب دا بیٹا عمر کھڑا ہو ڳئے۔ آہدے، اللہ دے پاک پیغمبر۔ جی عمر۔ پہلے تساں ݙساؤ۔ کیا ݙساواں عمر، اڳے میں پریشان ہاں، میرا دل اداس ہے یار، کیا پیا پچھدئیں؟ آہدے، اللہ دے نبی، پہلے تساں ݙساؤ۔ آپ آہدے ہاوے، عائشہ دا انتخاب عرشاں والے رب نے کیتے۔ پہلے تساں جواب ݙیو۔ اساں اپݨا فیصلہ بعد سݨیسوں، پہلے تساں ݙسو، کیا تہاݙے بستر تے حضرت عائشہ کوں سماوݨ والا اللہ ہے؟ آپ نے فرمائے، ٻول نہ سڳدے ہن، دل اداس ہا، اپݨی انگلی کھڑی کیتی نے آسمان ول، سر ہلا کے فرمائے نے، عمر، میݙے نکاح اچ عائشہ کوں بھیڄݨ والا اللہ، میݙے بستر تے وی بھیڄݨ والا اللہ۔ حضرت عمر دی غیرت ݙیکھ، حضرت عمر نے تلوار کڈھ گھدی ہے، مجمع لڳا ہویا ہے، وݙے وݙے لوگ ٻیٹھے ہوئے نے، غیرت ݙیکھ حضرت عمر دی، تلوار کڈھ کے آہدن، سوہݨا، فرمان جاری کرݨا تہاݙی ذمہ داری ہے، انہیں لوگیں دے سر تن توں جدا کر کے تہاݙے قدمیں چ رکھ ݙیوݨا میں عمر دی ذمہ داری ہے۔ میݙی اماں پاک ہے، میݙی اماں دے بارے جیڑھا بے غیرت بکواساں کرے، میں عمر دی غیرت برداشت نہیں کریندی۔ اڳوں نال آکھݨ لڳ ڳئے، اللہ دے نبی، ساݙے کے رائے کیوں پئے گھندے ہو؟ ساݙے کے رائے کیوں پئے گھندے ہو؟ اللہ پاک کے پچھو جو رب نے عائشہ تہاݙے بستر تے کیوں بھیڄی ہے؟ عمر دی غیرت سݨ۔ اللہ کے پچھو۔ میرے نبی سئیں آنسو صاف کیتے، آپ نے سر اتے چا کے فرمائے، حیاتی ہووی وے عمرا، شاباش وے عمرا، کلیجے وچ برف پا ݙتی ہئی، ٹھار ݙتا ہئی وے عمرا، حوصلہ افزا گفتگو کیتی ہئی وے عمرا۔ اڄ تیں میݙی کنڈ تھپ چھوڑی ہے، سارے غم میݙے لہہ ڳئے۔ اچھا وے مارکا، تساں وی اپݨے گھریں ونڄو، عمرا توں وی اپݨے گھر ونڄ، میں وی اپݨے گھر وینداں، سارے انتظار کریندے ہیں اللہ دی کیا رائے آندی ہے۔ اللہ پاک کے پچھدے ہیں، اللہ کیا جواب ݙیسی۔ اساں اللہ دی عدالت وچ قید کر ݙتے، اے درخواست دائر کر ݙتی ہے، اللہ تیں عائشہ دا نکاح کیوں کیتا؟ اللہ آپیں جواب ݙیسی۔ اللہ دے پاک پیغمبر اٹھی کے لڳے ڳئے، ونڄ کے حضرت عائشہ دے گھر دا دروازہ کھڑکائے نے۔ حضرت عائشہ دی اماں آہدی ہے، کون ہے دروازے تے؟ اللہ دے نبی فرمائے، میں ہاں۔ حضرت عائشہ دی اماں دروازہ کھولیا، آپ اندر تشریف گھن آئے۔ جی سوہݨا، خیر تے، کیویں آئے ہو؟ اڳے اساں ڈھیر غمگین ہیں، کھاوݨ پیوݨ ساݙا ختم ہو ڳئے۔ اللہ دے نبی، ولا تکلیف تاں ݙیوݨ نوے آئے۔ آپ نے فرمایا، پہلے اے ݙسا، میݙی عیش کتھ ہے، میݙی حمیرا کتھ ہے؟ اللہ دے نبی، تہاݙی عائشہ بند کمرے چ مصلیٰ وچھا کے او اپݨے اللہ پاک نال رابطہ پئی کریندی ہے۔ اللہ دے نبی فرمائے، عائشہ کوں سݙ آؤ، میں عائشہ دے نال ڳالھ کرݨی ہے۔ حضرت سیدہ عائشہ آ ڳئی ہے، اللہ دے پاک نبی دے سامݨے ٻہہ ڳئی ہے۔ آقا، میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، عائشہ، تیکوں اپݨی صفائی دے بارے جیڑھا کجھ آکھݨے آکھ۔ حضرت عائشہ رو کے آہدی ہے، سوہݨا، تہاکوں آکھݨ دی لوڑ کائنی، جیکوں اپݨی ارداس میں ݙسݨی ہئی، جیکوں حال اپݨا میں ݙیوݨا، اوکوں میں حال ݙے چکی ہاں۔ میں ہݨ انتظار اچ ہاں، اللہ میݙے واسطے کیڑھی رائے پیش کریندے۔ آپ نے فرمائے، میں وی اللہ دی عدالت وچ کیس دائر کر آیا ہاں، ایہا ڳالھ تیکوں ݙسݨ آیا ہاں، تے تیݙے بارے اے اللہ دے کیس والی ڳالھ کرݨ والا خطاب دا پتر عمر ہا۔ عمر نے میݙا حوصلہ ودھائے، عمر نے میکوں تیݙے گھر بھیڄے، عمر نے میکوں تیݙو روانہ کیتے۔ اللہ پاک آپیں جیڑھا جواب ݙیسی۔ حضرت اماں عائشہ آہدن، اللہ دے پاک نبی، میں وی انتظار اچ ہاں، تساں وی انتظار اچ ہو، اللہ ڄاݨے تے اللہ دا کم ڄاݨے۔ حضرت عائشہ آہدن، میں حجرے اچ لڳی ڳئی ہاں، اللہ دے نبی ٻیٹھے ہن، اتنا میکوں پتہ کائنا ہا، اتنا میکوں پتہ کائنا ہا جو اڄ درخواست ݙتی ہم جو ہݨے ہݨے جواب آ ویسی۔ میں آکھے چلو کل آ سڳدے، پرسوں آ سڳدے۔ اچانک میں ݙٹھے اللہ دے پاک پیغمبر تے وحی طاری تھی ڳئی ہے، پسینہ آوݨ لڳ ڳئے۔ آپ نے اپݨے سر تے چادر پاتی ہے۔ حضرت عائشہ آہدن، میں سمجھ ڳئی ہاں، کال مل ڳئی ہے۔ لڳدا ایویں اللہ پاک نے ساݙے مقدمے the case سݨ گھدے۔ اللہ دے نبی چادر ہٹائی ہے، میاں اداس نظراں اللہ دے نبی دے چہرے تے ہن۔ چہرہ رسول کے پتہ لڳ ڳئے، کیس میݙے حق اچ ہے۔ حضرت نبی دے چہرے تے مسکراہٹ آئی۔ آپ نے فرمایا، عائشہ، مبارک ہووی، اللہ پاک نے تیݙے حق اچ ایسی رائے ݙتی ہے، ایسی رائے ݙتی ہے، قیامت تک واسطے اللہ نے تیݙی عظمت کوں قرآن بݨا چھوڑے۔ جیڑھے ویلے نبی پاک نے آیتاں پڑھیاں، حضرت اماں جان فرمیندن، میں حیران تھیاں۔ حضرت یوسف دی پاک دامنی دا وی اللہ نے اعلان کیتا، لیکن ہک ٻال دے ذریعے۔ عیسیٰ دی اماں مریم دی پاک دامنی دا وی اللہ نے اعلان کیتا، لیکن عیسیٰ بن مریم دی زبان دے ذریعے۔ حضرت موسیٰ علیہ السلام دی عزت دا وی، برات دا وی اللہ نے اعلان کیتا، لیکن ہک عورت دے ذریعے۔ میکوں اتنا یقین کائنا جو اللہ میݙی وکالت اچ آپ گواہی ݙیسی۔ اللہ پاک نے قرآن کریم اچ فرمائے، سبحانک ھذا بہتان عظیم۔ او میرا پاک پیغمبرا، اے عائشہ تے الزام ہے، بہتان ہے۔ اے صدیق دی بیٹی صدیقہ ہے، جیڑھی عظمت اچ باکمال ہے، ساݙا انتخاب آ۔ آکھدے او آئے بہتان ہے۔ اے سارا معاملہ اوں ویلے تھئے، اے اللہ سئیں قرآن اوں ویلے نازل کیتے، جیڑھے ویلے عمر نے اپݨی غیرت ݙکھائی ہے۔ حضرت عمر دی غیرت ایمانی دا نتیجہ اللہ نے قرآن نازل کر ݙتے۔ حضرت عمر دی غیرت ایمانی دا نتیجہ اللہ دے نبی دی شان تے عزت بݨ ڳئی ہے۔ اللہ پاک فرمیندے، ایویں اپݨے اندر غیرت پیدا کر، جیویں ایمان اچ حضرت عمر دی غیرت ہئی۔ اگر ایہو جئی غیرت ایمانی پیدا چا کریں، میں اللہ تیکوں عزت دے تاج پوا ݙیساں۔ ایمان تاں ہے پیا ساݙے اچ، غیرت کائنی۔ اللہ دی قسم ہے، عمر دی غیرت۔ جیڑھے ویلے حضرت عمر شہید تھئے نا، پیٹ دے اتے خنجر لڳا، زخمی ہن۔ ولا بعد پچھے نے، میکوں کائیں حملہ کیتے؟ سئیں فلانے کیتے، مجوسی ہئی۔ آپ نے فرمایا، شکر ہے اللہ دا، میں کہیں مسلمان دے ہتھوں قتل نہیں ہویا۔ ول فرمائے نے، عبداللہ، میݙا دل آہدے میں نبی تے صدیق دے کٹھے سماں۔ تے میں اے وی سݨیے جو او جا حضرت عائشہ نے اپݨے واسطے بݨائی ہے۔ عبداللہ، میں جیڑھے ویلے میݙی روح نکل ونڄے نا، یا ایویں کر، ہݨ لڳا ونڄ، پہلے اجازت گھن آ۔ جیڑھا عمر اپݨی قبر دی جا دی وی اماں کے اجازت گھندے، او کہیں ٻئے دے حق تے ناجائز قبضہ کر سڳدے؟ جیڑھا عمر قبر دی جا واسطے وی اجازت گھنے، او کہیں ٻئے دے حق تے غصب کیویں کر سڳدے؟ اکھیں کھولو، دنیا ایویں تہاݙے نال مذاق بݨائی ودی ہے۔ ہوون صحابہ تے کہیں دا حق کھاون، نہیں ہو سڳدا۔ ولا ہووے وی عمر تے کہیں دا حق کھاوے، اتنی غیرت دا سمندر کہیں دا حق کیویں کھا سڳدے؟ حضرت عبداللہ بن عمر ڳئن، دروازہ کھڑکائے نے، اماں جان نے پچھے، کون؟ فرمایا، عبداللہ ہاں، میں سݨے تیݙے ابے کوں خنجر لڳن، عمر دا کیا حال ہے؟ فرمایا، عمر دی حالت اوکھی ہے، ابا جی مشکل بچدن۔ اچھا، میݙے لئی کیا حکم ہے؟ امیر المومنین نے تیکوں کیوں بھیجے؟ حضرت عبداللہ آہدن، اماں جی، بابے جی دی تمنا ہے، جیڑھی جا تساں قبر واسطے اپݨے واسطے بچائی ہوئی ہے، اے جا میں عمر کوں ݙیو چا، تہاݙا احسان ہے۔ حضرت اماں جان دی دھاڑ نکل ڳئی۔ عبداللہ! جی اماں جی، میکوں او منظر یاد ہے، جݙاں ساری دنیا کھڑی آہدی ہئی، عائشہ کوں طلاق چا ݙیو، میݙی عظمت دی خاطر تلوار نیام وچ کڈھݨ والا ہتھ عمر آ، میں عمر کوں نہ نہیں کر سڳدی۔ عمر غیرت والا ہے، غیرت والے کوں غیرت والیں دے کٹھے سمݨا چاہیدا ہے۔ عمر دلیر ہے، دلیر کوں دلیریں دے کٹھے سمݨا چاہیدا ہے۔ کوئی ٻیا ہووے ہا، میں جا کݙاہیں نہ ݙیواں۔ اے تے عمر آ، میں عمر دا احسان نہیں لہا سڳدی۔ میں عمر دا احسان، عمر دی غیرت دا نتیجہ اللہ نے قرآن میݙی شان وچ نازل فرمائے۔ عمر دی غیرت دا نتیجہ، اللہ دے نبی کئی ݙیہاڑیں دے بعد میݙے گھر وچ آئے۔ عمر کوں آکھو میں جواب نہیں ݙے سڳدی۔ حضرت عمر کوں جگہ مل ڳئی۔ غیرت پیدا کر ایویں جیویں حضرت سیدنا عمر اچ ہئی۔ اللہ پاک فرمیندے، ایمانی غیرت پیدا کرݨا تیݙی ذمہ داری ہے، تیکوں عزت دے تاج پا ݙیوݨ میں اللہ دی ذمہ داری۔ عبداللہ بن ابی دا نبی سئیں جنازہ پڑھاوݨ لڳن، سارے صفیں اچ کھڑے ہن۔ اڳوں کون نکھتے پہلے؟ عمر۔ کون نکھتے؟ آہدے، اللہ دے نبی، غیرت برداشت نہیں کریندی، ایندا جنازہ نہ پڑھاؤ، اے تاں منافق ہے۔ نبی سئیں فرمایا، عمر اپݨی جگہ تے ٻیٹھ، اے میݙا کم ہے۔ نبی سئیں جنازہ پڑھائے، غسل ݙتے، چادر پوائی ہے، اپݨی لعاب پاتی نے، اوکوں قبر اچ دفنائے نے، ٻیٹھے ہن تے اللہ نے قرآن نازل کر ݙتے۔ فرمایا، میرا نبی، غیرت دا تقاضا ہا، اوں تہاݙے نال دشمنی کیتی ہے، ساݙی رائے وی ایہا ہے جیڑھی حضرت عمر دی رائے ہے۔ اللہ کوں غیرت پسند ہے، اللہ کوں بے غیرتی پسند نہیں، غیرت پسند ہے۔ بیٹی دے معاملے اچ غیرت کراں میں، اللہ کوں بڑی پسند ہے۔ ماں باپ دے معاملے اچ، عزت دے معاملے اچ، ایمان دے معاملے اچ اللہ دے غیرت مند بندہ میں اللہ کوں بڑا پسند ہے۔ حضرت سیدنا عمر اتنی غیرت والے ہن، ٻول پئن۔ نبی سئیں ہک ݙینہوار اپݨے حجرے اچ ٻیٹھے ہن، نال عورتاں ٻیٹھیاں ہن، پردے آلیاں آیتاں کائنا آیاں ہن۔ حضرت عمر سلام کیتے تے عورتیں عمر دا سلام سݨیے تے بھڄݨ دی کیتی نے۔ حضرت عمر آئے، نبی سئیں دروازہ کھولیے۔ حضرت عمر ݙٹھے نبی سئیں کھلدے ٻیٹھے ہن۔ آہدے، سوہݨا، میݙے پیو ماں تہاݙے تے قربان ونڄن، خیر تے ہے، اڄ ہسدے ٻیٹھے ہو؟ فرمایا، کیوں نہ ہساں؟ توں کائنا آیا ہاویں، میݙے کٹھے عورتاں ٻیٹھیاں ہن، مسئلے پچھدیاں ٻیٹھیاں ہن، تیں سلام کیتے، تیݙے آواز سݨدیاں ڳئن تے بھڄدیاں ڳئن، ݙر ڳئن تیݙے کنے۔ حضرت عمر آکھݨ پئے ڳئن، استغفر اللہ، نبی کے نہیں ݙریاں، میݙے کے پیا ݙردیاں ہن؟ تے نال ہی آکھݨ لڳے، سوہݨا، میں عمر اڄ اپݨی تہاکوں غیرت ݙساں۔ ݙس وے عمر۔ فرمایا، میݙا دل آہدے اے بیبیاں جوانیں کوں نہ ݙیکھن، جوان بیبیاں کوں نہ ݙیکھن۔ پردہ کرن۔ غیرت ہے نا، پردہ کرن۔ اڄ میݙے سارے فیملی ٻالے ٻچیں کوں میݙی گاڑی the driver چاتی ودا ہوندے۔ اے جیڑھی میݙی غیرت مک ڳئی ہے، میݙی نوجوان بیٹی کوں ڈرائیور کالج پچیندے تے چیندے۔ میں اپݨی بیٹی کوں تعلیم ݙیواوݨ دی خاطر غیر محرم مردیں دے سامݨے کرسی گھت کے ٻلہائے، چل پڑھ ایندے کیں۔ جیڑھی غیر محرم مرد دی ادا ݙیکھسی، او اپݨے پیو ماں دی قدر خاک کریسی؟ میݙی غیرت ہے، انہیں کوں آکھو اے جوانیں کوں نہ ݙٹھا کرن، جوان بیبیاں کوں نہ ݙیکھن۔ نبی سئیں فرمایا، عمر، اتنا اوکھا مشورہ، یار خیر تاں ہئی، ذرا صبر کر، جھلیج، کوئی ڳالھ کائنی۔ نبی سئیں اڄاں مطمئن کریندے ٻیٹھے ہن، رب نے جبریل بھیج کے فرمایا، سوہݨا دیر نہ کرو، میکوں عمر دا غیرت والا فیصلہ عرشاں تے پسند ہے۔ یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین۔ اوئے حویلیاں علیحدہ کرݨیاں چاہیدیاں ساکوں۔ سکے بھرا کوں آکھݨا چاہیدا ہے، تیݙے پتر جوان ہن، میݙیاں بیٹیاں دھیریں جوان ہن، خبردار، شریعت نے منع کیتے، تیں اڄ دے بعد میݙے گھر اچ اپݨے پتریں کوں نہیں بھیجݨا، بھیجݨے تے اجازت نال۔ اگر ایں آہدے ہیں بھرپی ویندی ہے، اگر ایں آہدے ہیں تاں جھیڑا تھیندے۔ عمر دی غیرت ݙیکھ، حضرت عمر دی۔ آخری بات وی میرو ݙیکھ ذرا، نبی سئیں معراج تے ڳئے ہن یا کائنا ڳئے ہن؟ ٻولو، ڳئے ہن، ڳئے ہن نا؟ ونڄݨ لڳے ہن، مکان پچھے نے، جبریل آکھے عمر دا ہے۔ آکھے نے پچھے چھوڑ یار، میں ذرا وینداں۔ ایویں ونڄݨ لڳے ہن، ولا رک ڳئے ہن۔ ول آئن، آکھے نے عمر، میں معراج تے ڳیاں تے اتھاں ہک سوہݨا جیہاں تیݙا مکان ݙٹھے می، میݙا دل آہدا میں تیݙے مکان اچ داخل تھیواں۔ اچھا اچھا، سوہݨا ول داخل تھئے ہوے؟ آپ نے فرمایا کائنا، میں ایویں تیݙے جنت والے گیٹ دی مہاڑی گزرݨ لڳاں، میں ایویں پیہݨ لڳاں، اڄاں پیٹھا کائنا ہم، عمر، میں ول نہیں پیٹھا، پچھتے ہٹ آیاں۔ سوہݨا کیوں؟ فرمایا فذکرت غیرتک، عمر میکوں تیݙی غیرت یاد آ ڳئی ہے، بغیر اجازت دے۔ عمر دنیا اچ ہی اپݨے گھر اچ کہیں کوں نہیں آوݨ ݙیندا، نہ ٻئے دے گھر ویندے۔ میں اوندی اجازت دے بغیر عمر دے گھر اچ کیوں ونڄاں؟ عمر، آسماناں تے جنت دے بوہے تے وی اگر میں محمد کوں یاد آئی ہے تاں عمر دی غیرت یاد آئی ہے۔ ایکوں غیرت آہدن، ایکوں غیرت آہدن۔ غیرت مند بندے ایویں نہیں ہٹدے رہندے۔ دشمنیں سوچے جے عمر رہ ڳیا، کافر نہ بچسی۔ انہیں پلاننگ بݨائی ہے تے حضرت عمر کوں اندھارے وچ لک کے شہید کیتے نے۔ بھئی عمر شہید تھیسی تے ول ساݙا کم بݨسی۔ حضرت عمر دی شہادت دے بعد اڄ تک روئے زمین تے فتنے نہیں رکے، فتنے نہیں رکے۔ عمر شہید نہیں ہویا، حضرت عمر دا جنازہ ہا، لوگ ویندے پئے ہن۔ ہک بندہ جیڑھا اتنا ودا روندا ہا، اتنا ودا روندا ہا، جیندی انتہا نہیں۔ لوگ قریب ہوئے، حضرت عباس قریب ہوئے، اوں بندے کولوں پچھنے، ہاں میاں، کیوں ودا روندیں؟ اوں آکھیا جو عمر شہید نہیں ہوئے، اڄ اسلام شہید ہو ڳئے۔ لوگیں ݙٹھے، او کون آ؟ او کون آ؟ او حضرت علی پاک ہن رضی اللہ عنہ۔ حضرات، صحابہ دی اساں عظمت وی سݨدے ہیں، عزت وی سݨدے ہیں، اساں مقام وی سݨدے ہیں، لیکن انہیں دے کردار آلی کار اساں کردار نہیں بݨیندے۔ سݨݨ دا کیا فائدہ ہے؟ سݨݨ دا کیا فائدہ ہے؟ غیرت پیدا کرو۔ اچھا، ایمان نال ݙسا، محرم دے ݙیہاڑیں اچ جیڑھا ایہو جئیں غیرت مند عمر کوں بکواساں کڈھے، اوندے ہتھ دا پاݨی پیوݨ جائز ہے؟ ایہو جئیں عمر کوں جیڑھا بکواساں کڈھے، اینجھے بندے دیاں سبیلاں تے کھاݨے تے اینجھے بندے نال یاریاں جیڑھا بندہ کریسی، سمجھو غیرت کے ہتھ دھوتی ٻیٹھے، اور جیڑھا غیرت مند ہوسی، او عمر دے دشمنیں نال ملݨ گوارا نہ کریسی۔ صحابہ سارے غیرت مند ہن، صحابہ سارے عظمت آلے ہن۔ حضرت عمر دی عظمت دی وجہ، سیرت اعلیٰ دی وجہ اللہ نے کیا بݨائی ہئی کہ حضرت عمر دے ایمان اچ غیرت بڑی ہئی۔ باتاں ڈھیر ہن، اللہ تھوڑے سݨے تے عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔